فاتك وقدوستاتو يو قولي ساملي فرماتا قباتو ربينو في فرقه وفماتي فتو كان الرتجيشو تيقونكو ما نقرتو رب من ننجلي اليوم أكملتو سنيب قوت لكم دينكم وأتممتو جدلو في نعمتي ورضيتو لكم الإسلام ديني فلتمتو يا ربي كلمان كيولو فتاتو نما سيرك يتين دنيا رجلاتو مؤمن قولي كيول كبوف دمهاتو توسك على الناس اتوان جباتو أحاجان كي نباتو في الدنيا والدين لوكن ملكي بي لماني ربي تيامنون يا قادي دجبينيا ربي النعمة سارا قلبي رنو كنيان إسلام ما جيشون أمنتي جرينيا أمنتي بكم سامي سوما فنقينيا عدلي دانجارة ميدا بإنسا فقينيا وكسنو برسيسا نبي جكينيا إسان أردو فتشو فالدنيا رتينيا إرها جراتو نغا ربي كينيا جيرو الرابوري سانتو فكينيا والنسان أججم مرتي وجهي كينيا والنسان ركان دي سوندر كما كينيا كلا النساء قو رب العلا كينيا جالتا أردفو قلبي رنو كينيا نوانو مميون در سانتو جبينيا وننو تكمنو لبو في كبينيا ما تراد لني على فبا كينيا فدا سانياتو نبي كينيا إسان نوف داويتي داو فلال جرينيا دعاف جرون كينيا توسنا ساني نوكن ملكي بي لماني نبي ربي كانو أردفن قوتي أمي وربي نقوتو الرون قمني تلفتي قرفتي أردفونو كني شرا غاري بين يوتي فيدمني دارك إلمانا ما ونديو قرني تكا همساني نمنين جالتمني أردين تكا نما وكساني بادني نقاف رحمني أما ننجدمني راجراتو كان هددن قمني كلا النبي جاء كانو تكفني بلتا ملتا داندي دبان قمني جرو كم تابدون فايو سانترنه أمنتين إسلاما كنو تقبنه سيراف هيرا قوتو كنتن قمنه كنغري فيده كانت ميدمنه كنغري والكبه غري غرين قمنه تيفا ماركنا مالا كنت مجنه واني تججمنه فواني رارور قمنه فكته قمنو فكته قمنه يرو بلناتي سيوركو مجنة غافا وارغنس غافا واركنة لكتو قمنو ارغما رابرنة انقمنو وانمني قوتما ردينين نوكن ملكي بيلماني قرآن ربيتي كنو قجل فمنو سيرانو قجل جو أكتو قمنو قوتو إرون قمني قبوانا جمنو داويتي جرينيا كيسا تبلالنو ركو بلو كيسا تكمكتانو لكتي سغنو بكتي نغنو نبرسيس إسلام ما أنو تمنو يرو فيا قمنو فيرو فيا دمنو نبرسيس ديني نكتو قمنو إيسا كرغنو إيسا تكبابنو أكتي تولنو أكتي لولنو أكتي برنو بانتي انغلنو دوادي بمراتي سيرنو تامنو فتنا بيلافا يوركو مدنو يوكتا ساتين ما والمفنو نبرسي سديني نكتي فرنو كان إسلام ما نفامو بانو سر ربين كينيا فامي كارينو فكنو جانب وندانو نوغوت مولاني نوكن ملكي يا بي لماني